آئون گذارش ڪندس پنهنجي شاعري پيش ڪرڻ لاء عنايت عارباڻي کي ته هو اچن ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن تي نظر ڪن. عنايت عارباڻي ان کان. دوست هن مشاعري کي يقينن انجواء ڪندا اسان کي اميد اهي آهي. ان کان پوء گهڻو موڪل منهنجو خيال آهي عنايت ته اوهان جي عطا ٿي پوي. عنايت ته اوهان جي عطا ٿي پوي. فنا زندگاني بقا ٿي پوي. سچي دل سان سجدو ادا ٿي پوي ته بيشڪ بندو ئي خدا ٿي پوي. نظم جون ڪجهه سٽون توهان جي نظر ٿا ڪيون. ذڪر نڪتو جڏهن هن جو. ذڪر نڪتو جڏهن هن جو سوين رٿ خيال جا ڊوڙيا. اڏامي پنک ويا نڀ ۾، من مرڪيو گگن ڀڻڪيو. اڏامي پنک ويا نڀ ۾، من مرڪيو گگن ڀڻڪيو. غضب آ جوڙ جانيء جي، سڀن کي لوڙ مانيء جي. مانيء جي واه سائين ماني به اچي ٿي سائين رستي ۾ آ بس پهتي. مانيء جي. ذڪر نڪتو جڏهن هن جو، سائين سرمد جو چئي ته وري پڙھ ٻه سٽون. ذڪر نڪتو جڏهن هن جو، سوين رٿ خيال جا ڊوڙيا. اڏامي پنک ويا نڀ ۾، من مرڪيو گگن ڀڻڪيو. غضب آ جوڙ جانيء جي، سڀن کي لوڙ مانيء جي. پهاڙن برپٽن تي آ. حڪومت ڪنهن ڪئي سائين. پهاڙن برپٽن تي آ حڪومت ڪنهن ڪئي سائين. سگهو جيڪو به آ هتڙي اگهو ٿيندو ڀڳو آهي. جواني جوش ۽ جذبو سدا لئه رهڻو ئي ناهي. جواني جوش ۽ جذبو. سدا لئه رهڻو ئي ناهي. واه واه. خبر رکندس خبر آهي ڪرامت جي يا ڪانيء جي. واه واه. سزا ملندي، جزا ملندي، هتي هر بد گمانيء جي. هوا ۽ باهه پاڻيء تي ڪيو آ انس ئي قبضو. هوا ۽ باهه پاڻيء تي ڪيو آ انس ئي قبضو. اڃا به چنڊ تارن تي ڪمند جنهن جي پئي ڳڙڪي. هوا ۽ باهه پاڻيء تي ڪيو آ انس ئي قبضو. اڃا به چنڊ تارن تي ڪمند جنهن جي پئي ڳڙڪي. قصو سڀ اڀ جو جنهن کي ويو معلوم ٿي آهي. قصو سڀ اڀ جو جنهن کي ويو معلوم ٿي آهي. رڳو وحشي پڻو پنهنجو. غور طلب. قصو سڀ اڀ جو جنهن کي ويو معلوم ٿي آهي. رڳو وحشي پڻو پنهنجو. ڪري ڪنٽرول ۾ جيڪر وڃي هي ماڳ ٿي روشن. سڀن جو ڀاڳ ٿي روشن. ٿئي سڀ کي سندو درشن، ٿئي سڀ کي سندو درشن، جيئي سو. ٿئي.